جیکب آباد تھانہ سٹی ءِ حد بند سمایو گڑھی لنک روڈ ءِ نزیک مبینہ پولیس مقابلہ، تیرگواری ءَ یک ملزم ٹپی جاور ءَ دزگیر۔ پولیس ءِ ردا ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ ہم برآمد بیتگ۔ جیکب آباد تھانہ سٹی ءِ حد بند سمایو گڑھی لنک روڈ ءِ نزیک مبینہ پولیس مقابلہ، تیرگواری ءَ یک ملزم ٹپی جاور ءَ دزگیر۔ پولیس ءِ ردا ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ ہم برآمد بیتگ۔ جیکب آباد ءَ مبینہ پولیس مقابلہ ءَ یک ملزمے دزگیر کنگ بیتگ، چوشکہ دو تچگ ءَ سوبمند بیتگ اَنت۔ اے حوالہ ءَ چہ مزید تفصیل دیگ ءَ اِنت بشیر بلوچ۔ جی بشیر۔ جی مدیحہ، بالکل، اے کستیں جیکب آباد ءِ تھانہ سٹی ءِ حدود ءَ سمایو گڑھی لنک روڈ ءِ سرا کستیں پولیس ءُ مسلح ڈاکوئیں درمیان کستیں مبینہ مقابلہ بیت۔ مقابلہ دوران کستیں پولیس ءُ ڈاکوئیں دوران تیرگواری بیت۔ نتیجہ ہم کستیں یک ڈاکوئے کستیں ہما دستگیر کنگ بیت۔ ہمائی کستیں نام احمد خان پیشو در زخمی حالت ہم گرفتار کویت۔ کستیں ہمے پولیس ءَ ہما فرار بیت، ہما کستیں علاقہ ءَ ناکہ بندی کھنی ہو، ہما فرار بیت ساتھیاں جلد از جلد گرفتار۔ دومی طرف ہما زخمی کستیں ڈاکو ہما کستیں طبی دے خاطر۔ باز باز منتوار۔